سلام البنات، إن شاء الله تكونوا بخير كاملين. اليوم جبت لكم وصفة رائعة تاع السلو المغربي. هي وصفة جد صحية وتعطي طاقة ونشاط في الصباح، تشربوها مع أتاي ولا مع قهوة. نخليكم مع الوصفة وإن شاء الله تنال إعجابكم. Bonjour à toutes et à tous. Aujourd'hui, je vous ai apporté une merveilleuse recette de sello marocain. C'est une recette qui est saine et donne de l'énergie et de l'activité toute la journée. لهاد الوصفة نحتاجو 250 فرينة. نقدروا نعوضوا الفرينة بدقيق الشعير. عندنا 500 غرام تاع اللوز، عندنا 250 غرام تاع السمسم او جنجلان، عندنا 100 غرام تاع سكر مطحون او سكر البني، عندنا 250 غرام زبدة عادية او زبدة اللوز، وكاين يحب يعوضو بزيت الزيتون تكون صحية اكتر. ونحتاجو قرفة، 250 غرام من العسل او عسل حر، نحتاجو جوز الطيب، نحتاجو شوية تاع الملح وشوية تاع المسكة الحرة. ونحتاج ايضا الى زريعة البسباس وحبة حلاوة. Cette recette, on va avoir besoin de 500 g d'amandes, 250 g de farine. On peut la remplacer avec la farine complète. On va besoin aussi de 250 g de grains de sésame, 100 g de sucre roux ou sucre glace. On va avoir besoin aussi de 250 g de beurre d'amande ou bien du beurre normal, et aussi on peut le remplacer avec de l'huile d'olive. On va avoir besoin aussi de 250 g de miel, cannelle, sel, noix de muscade, graines de fenouil et graines d'anis. Faire griller nos amandes au four. Ensuite, on va faire passer notre farine dans une poêle jusqu'à qu'elle soit dorée. ندير اللوز تاعي في الفور يتحمص، ومن جهة نحمص الفرينة ديالي حتى تحمر قليلا. Là, notre farine commence à avoir une couleur dorée. الفرينة تاعنا بدات تحمر تاخد لون. نستمر حتى نتحصل على اللون اللي حبيناه.
هنا نضيف كمية قليلة من الجنجلان أو السمسم ونحمصها مع الفرينة. Là, on va mettre un peu de grains de sésame. On va les faire dorer avec la farine. هنا الفرينة ديالي راهي واجدة، نفرخها في صينية باش تبرد. Là, notre farine, elle est bien dorée. On va la verser dans une plaque pour qu'elle refroidisse. في نفس المقلاة هنايا نحمص الجنجلان ديالي. Dans la même poêle, on va faire griller aussi nos grains de sésame. Ajouter ensuite les grains de fenouil et les grains d'anis. ثم نضيف هنايا حبات من زريعة البسباس أو النافع وحبة حلاوة. بعد ما يتحمص الجنجلان ديالي نفرغه في صينية أيضا باش يبرد باش نطحنه من بعد. Après on va verser notre grain de sésame dans une plaque aussi pour qu'il refroidisse. Ensuite on va le mixer dans un robot. هنايا بعد ما اللوز تاعنا برد نرحيه كامل، ما يكون خشين ما يكون رقيق. Dans cette étape, on va mixer nos amandes grillées.
هنا كملنا رحينا كامل الكمية تاع اللوز اللي عندنا. Là on a mixé bien moulu toutes les amandes qu'on avait grillées. في هذه المرحلة يعني نرحيو كامل الجنجلان اللي حمصناه مع بعض. Là aussi on va mixer nos grains de sésame. Mélanger les sésames moulus avec les amandes. نخلط هنايا الجنجلان تاعنا المرحي مع اللوز اللي رحيناه من قبل. Faire fondre le beurre et dans un grand récipient, on va verser la farine, les amandes, le sucre et tout le reste des ingrédients. ناخد إناء كبير أو سحفة كما نقولوا ونضع فيها الفارينة اللي حمصناها، اللوز، الزبدة والسكر وكل المقادير تشوفوها الآن اللي ذكرناها من قبل. هنا حطيت اللوز المحمص، الفرينة محمصة، حطيت السكر وحطيت جوز الطيب أو درت لي زيبيس تاع البان ديبيس. من بعد نضيف الزبدة. هنا عندي شوية قرفة. نخلط التوابل اللي درناها الآن ثم نضيف اللوز والزبدة والعسل. Dans le récipient, comme vous voyez, j'ai mis la farine, des grains de sésame, le sucre, la cannelle, le noix de muscade, des épices de pain d'épices, un peu de cannelle comme j'ai dit, et on va mélanger ensuite les amandes moulues. Après on va mettre le beurre fondu et le miel. أنا هنا ضفت حلوة الترك تقريبا 100 غرام، وهذا اختياري، نتوما اللي تحكموا في الحلاوة تاع السلو ديالكم. Vous pouvez aussi ajouter حلوة الترك et c'est facultatif.
نخلط الكل جيدا بالأيدي باش ندخل التوابل اللي فيها، ثم نضيف الزبدة والعسل. بالنسبة للعسل أيضا نتوما والحلاوة اللي تحبوها تقدروا تنقصوا كما تقدروا تزيدوا فيها العسل. Bien mélanger le tout avec les mains pour faire entrer les épices dans le mélange. Pour le miel, vous pouvez mettre la quantité que vous souhaitez. هنا أنا شميت السلو ديالي ولقيت بك حبيت نزيدلو شوية تاع جوز الطيب باش يريح مليح. وانتوما واش تحبوا ديروا اضافات، كاين يحب القرنفل او القرفة، لكم الاختيار. Le sello il aime bien la cannelle, la noix de muscade ou les épices qu'on met dans un pain d'épices. Vous pouvez mettre autant que vous voulez. Moi ici j'ai rajouté encore un peu plus la noix de muscade. هنا لازم نحك مليح وندخل الزبدة في اللوز والفارينة ديالنا باش يتشربها مليح، ونضيف مع الاخير نطمها بالعسل. Là il faut bien malaxer les amandes pour faire rentrer le beurre dedans, et à la fin on va ramasser tout ça avec le miel. انا هنا استعملت العسل الحر وزدت العسل اللي نعسلو به الحلويات. ملاحظة برك كاين السلو اللي يحبوه متماسك وكاين اللي يخليها عادي يعني يتفتت ما يكونش متماسك بزاف. نتمنى اخواتي المغربيات يقبلوا علينا، لان يعني هذا طريقتي كل عام نديرو قبل رمضان، كل عام نديرو. ان شاء الله تخلوا لي تعليق وتقولوا لي واش رايكم،
ما هي إلا تجربة، وأنا هذا هو الذوق أنا نحبها هكذايا. كل واحد وطريقته كيفاش يخدموا، ونحترم الرأي ديالكم، وحتى الانتقادات تاعكم أكيد ماش حد تضرني، بالعكس راح تنفعني وراح أخذها بعين الاعتبار. أنا هذا هو القوام اللي تحصلت عليه، وانتم تقدروا تنقصوا من العسل ويجيكم شوية مفركت، يعني مفتت هكذا. أنا هذا هو القوام اللي نحبه واللي موالفة به، لأنه مازال الغدوة والأيام الجاية يعني يتشرب، ما يقعدش العسل كيما راهو الآن اللي فيه. نحطوه السلو تاعنا في طبق تقديم أو في علبة، ونخبيه ونجبدو وقت ما حبيت. هنا شبحته باللوز محمص وشوية تاع حلوة الدرك وشوية تاع الجوز والسكر كلاص. نتمنى الوصفات اليوم تنال إعجابكم، إن شاء الله تقبلوا علينا أخواتنا المغربيات. أنا هذه غير تجربة. نقولكم إلى اللقاء في فيديو مقبل إن شاء الله. سلام. Voilà, notre silo est prêt. Je l'ai décoré avec les amandes grillées, avec des noix, حلوة الدرك et sucre glace. Et je vous dis à la prochaine vidéo. Merci.